کھلاڑی دستانہ فرمائش خاص کر سنگتانی۔ میالان بازار باز فرمائش ہے، ترکلی بازار باز فرمائش ہے، یک سوری لڑنگ فرمائش ہے، سوری ایماندار فرمائش ہے بازار باز۔ یا سوری فرمائش ہے۔ جی ہاں، سوری بازار باز فرمائش ہے۔ اور یک ٹھیکیدار ملک ہے فرمائش ہے بازار باز۔ سنگتا دوست اللہ خوش کا۔ جاوید ہے فرمائش ہے بازار باز۔ حاجی نصیبان ہے فرمائش ہے۔ حاجی یلا بخش کے فرمائش ہے۔ سعودی ہے دوست فرمائش ہے۔ وڈرا سورا ہے فرمائش ہے بازار باز۔ وڈرا گلاب ہے فرمائش ہے بازار باز۔ وڈرا گلو ہے فرمائش ہے۔ وڈرا عثمان ہے فرمائش ہے بازار باز۔ عطا اللہ بازار باز فرمائش ہے۔ سلیم ہے فرمائش ہے۔ وڈرا گلزار ہے بازار باز فرمائش ہے۔ مرزا خان ہے فرمائش ہے، رضا کا فرمائش ہے بازار باز۔ محمد ہے فرمائش ہے، جیٹ ہے فرمائش ہے بازار باز۔ میرے کا فرمائش ہے بازار باز۔ محمد کے فرمائش ہے۔ محمد کے چنگے فرمائش ہے بازار باز۔ میروان دے خاص کے فرمائش ہے، نیالان طرف خاص کا فرمائش ہے۔ اللہ جی اللہ بھلو جی مئے مولا جی، تھارا مئے ہر وقت پالنا ملکا، خالقا ٹوٹا بلا سارا سدگئی جے خدا میں درکا، آواسی دستانا سلطانا نسے تنگنا۔ چڑھتی میں دیرا ملتی مولا عزت، سالا تھی دارا ہے موتینا، عادت سونا، دیا خیرو، شاعری ربا، حکما شاعرا، ذکرا چوکی، یا جارا و چیہر، کوڑنی نمبرا، ون بخارندا، چشتیاں دے داتا، حکما نیبر، سرکنے باغان، کرا یہاں، دیا میں ہر بیر لکھا کنڈا، محالی۔